اور عمل توفیق بدن. سنه 2005 ادمی پروگرام کہ اللہ تبارک و تعالی مارا شمارا ای دیوان توتا بحر زیرہ اور مجلسانی برجہ دار کی توفیق دے گا. دعائیں کہ اللہ تبارک و تعالی ہر وقت مارا و شمارا ہمیں وڑے مجلسانی تو کا نندگے اور بحر زیر کے توفیق بدن. ہمیں آیات کشم خدمت من تلاوت کتا چیزی من بیان کنا شم خدمت توجہ گو ما گوش بدارے تاکہ گپ ذہنانی تو کا بنندن وقتی کے گپ ذہن تو کا نمبی توڑا مردم واسطہ عمل آسان بھی تو مردم عمل نمگا توجہ کن. اول شی من کجا اللہ پاک کلام بیان کجا من کجا نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیثانی بیان تنا کجا لیکن این سعادت بزور بازو نیس تا نبخشد خدا بخشندہ. اللہ بڑایا ہما مردم بیان کن کیا ہی زبان پاک ہر لحاظہ غیبتا تہمتا دروغا زبان ایک پاک کی اڑایا زیب دن کے آ اللہ تعریفا بکن رسول اللہ صفت و ثنایا بیان کن. رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان بارہ یا اللہ علیہ چی فرمائی کرتا چی ہزار بار بشویام دہم بمیس کو غلاب ہزار بار بشویام کمال بی ادبی اے میرے نبی اے سردار کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موتی زبانا ہزاراں رشوداں سادائیں آپانی گمانا مسکو گلاب آبانی گمائی زبانا بشودان یک رنگ دینا ہزار رنگ بشودان ہزار رنگ شود گا چپاد اے منی نبی وقتی کی تین نام آگراما ہمیں سمجھان کی ایک گناہگار زبانا گن تین نام گرگا تی بی ادبی ہزار بار بشویان دام بامی نام تو گفتن کمال بی ادبی اور برائی شری دروغ ہمی زبان حرابی و شری دروغ ہمی زبان چھ پیدا گئی زبان بہترین آزاد اور ہمیں زبان بدترین ہم آزاد یہ زبان اگر صحیح کار بکن دراہی آزائیں سردار یہ زبان تلاوت القرآن اللہ ذکر شر سوج و نصیحت وعظ و تبلیغ چی زبان در بیت تو ای زبان و اکی دران ہی آزان سردار گی بلے ای زبان وقتی کے دجنا مزا بدکلامی
دروغ و غیبت چگل خوری کی پیدا دیوی گلائی زبان تمامی آزائیں بدترین و گندترین بہمی واسطہ اوشان شا صد کمائنی زبان صد برباد کن زبان نی زبان چری چیزان چی کنٹرول بھی دی ای زبانات آزاد مکن بی لگا مبی زبان کے اشیاء ہر نمگا راہ دے بھی انی زبان پر رہن ہر نمگا تو کاری بن دے رہو لیکن شیاء آزاد مکن انچوکہ فرمائنی زبانا یقصی ہماری بسم کہ ہوڑ تو کائیں اچھانگا وطی وقتی کے ڈنگا جن بلاہیں بلاہیں آبادیاں برباد مرچی فتنہ اگر پیدا گوا ہمیں زبانا چھ پیدا گوا ہمیں زبانا چھ مزنی فتنہ پیدا گوا دو طرفا مردم بھی حسابا میران عید ماہ ہم مردم میران آدم بھی مردم میران طرفا ہمیں زبان وجہ چھ نی زبان کنٹرول بھی چو مبی کی ای زبان ترارا قیامت روچا برباد بھی اور خون ریزی و پتنا و جنگ و جدال مرچی پیدا بے گئیں درست ہمیں زبان وجہ چھے اور زبان دل متکلم زبان دل متکلم ہر ارادی دل تو کا بی بی زبان آہیا ڈننا ظاہر تا دوہدی کی زبان کار مکن مردم نزا دمی مردم کجا اندر جائے گی منی دوستی یا دشمنی ہمار ٹیما ظاہر بھی آہی زبان کم و استعمال بھی زبان کار کنتے ہیں وقتی کی زبان کار کا نیترہ معلومی بھی یہ مردم دوستی یا دشمنی اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای زبان یا گپی زبانہ کشے پا آ گپے کشک باز آسانی لیکن آہیے انجام اور آہیے نقصانات پیت معاملی گپیات کو زبانہ پا آسانہ کشش پا گونڈی گپے پا آسانی ہما کشش بلے ہمیں گونڈی حبر قیامت روچت ربا جہنما سبت ہمیں ڈولا یک ہنچنگ اپنی تو زبانہ کشش کے آہیے شریو حرابی ترہ معلوم رہا بلے ہمیں گپ گونڈی نو مقصرین ترہ بلکن جنتا باپا ہم رسینی نی ای زبان ہر وقت کا کنٹرول بکا چو مبی کی زبان وجہ تو گرفتار بے اور برباد دمی مردما نقصان بھی بہمی واسطہ فرمانی فا ان لسان جرم ہو صغیر فا ان لسان جرم ہو صغیر جرمه کبیر ای زبان یا کونڈی چیزی لیکن اشی جرم اور اشی نقصانات سک مزن سک مزن باہمی وزا فرمانی اے پسر فندو نصیات گوشکو گرنے جاتے بایدات خاموش کن اے پسر پنتو نسیتاں گوش بدار اگر تو نجات لوٹے زبانا اگڑا آپ آستو کا مجا ای زبانا و تیگا کنٹرول بکا ای زبان
گناہاتوں کا استعمال نبی زبان خاموش بھی نہیں اگر عبادت نبی زبان ذکر نبی تلاوت القرآن نبی نیک حبر نبی زبان کنٹرول بکان کے زبان خراب حبر در میں تو تا خاموش بکان زبان اول شيء کے گپی تو زبانا کشے کے لوٹے تیسرا ہی بیچار کہ یہ گپا مکنا شی نقصانات پاری چنچو بن منا چنچو نقصان رسی ہے چنچو فائدہ رسی دمی گا کچھ انداز یا فائدہ رسی یا نقصان رسی ہنچو اچھانے کا ماں مگر رہا گپا وطی گا دیوان تو کا چمہ بک تو اچھر مندہ بھی مارزو کی زبان ہے تمامی فتنہ پیدا گبن اور وقتی کے زبان پاک بھی زبان صحیح بھی دل ہم صحیح بھی دل ہم پاک بھی دل کے پاک بھی عمل ہم پاک بھی یہ زبان ہے اللہ تعریف بھی رسول اللہ صفت بیان بھی بڑا یہ زبان واسطہ ڈھونڈا اے برادر جو سنائے حق مگو اے برادر جو سنائے حق مگو قول خود را اے برادر اس زبانا اللہ تاری پچ بغیر استعمال مکان چون مبی کی زبان وجہات دیکھ مردمان تکلیف برسی دمی مردم تکلیف بی بی اس زبانا چھ گناہ ہزاروں پیدا گئی چار مزنی گناہ کبیرہ چمی زبانا چھ پیدا گئی اول شی غیبت چمی زبانا پیدا گئی تہمت چمی زبانا چ پیدا گئی دروغ اور چگل خوری چمی زبانا پیدا گئی اچھا عظیم گناہاں چ زبانا پیدا گئی نیک من تو نزانے کی ماں غیبت کن گئی لیکن غیبت چی چیز جی بیانی جست کنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی وجہ غیبت چی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان طرف منا ترا شر سمجھائیں کہ غیبت چی چیز نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ نے دیما صحابہ نے جست کن پر من اتا درون مال غیبا اے صحابہ یا شازانے کی غیبت چی چیز ذرا گوشاں صاحب جواب دا قالوا الله ورسوله اعلم اے اللہ رسول اللہ اور اللہ رسول بہتر زماہج نزانے وجہ در رہے قال ذکرك اخاك بما يكره وتی مسلمانی برات گپانی بیان کنگ ہما گپ کے اگر برات جن موجود بھی ہما مسلمان موجود بھی ہمیں گپاں کو دیوانا تو کشگائے آ ناراض بھی غیبت ہمشی نامی ہما گپ کے ایک مرد دیما موجود ہیں تو آئیے دیما ہی گپاں جب کتنا کنے لیکن آئیے غیر موجود گیا ہی گپاں جنے آئیے حرابیاں بیان کرنے غیبت ہمشی نام ہے قیل افرأیت ان کان فی اخیہ ما اقوان صحابہ جواب اے اللہ رسول سوال کرتے اے اللہ رسول یک مرد می براتی و سما گپ چنگائیں آئیے ہما اے با گوش گائیں بلے اے با مرد تو کا موجود ہیں ما ہما اے بے ناما گر گائیں اے چونے تو اللہ رسول اللہ فرمائے قال ان کان فیہما تقو
اغتبته وجا فرمائی غیبت ہمیں چیز نامی کی مدنی تو کا قیب اقرابی موجود ان آپ موجود نہیں جن آئیے غیر موجود یا تو آئیے اقراب یا عیبا مردمانی دیما ظاہر کنے غیبت ہمشی آگو شان وَإِن لَمْ يَكُنْ فِيهِ مَا تَقُولُ فَقَدْ بَحَتَّهُ اگر عیب آئیتوں کا موجود مبی بغیر عیب آتوا یا وقت عیب دار کنے گڑا ایچ غیبتا گن ترین بلکن ایت تحمت بھی تو آیا جنگا ایت تحمت ایچ غیبتا بھی سخت ترین غیبت ہمی چیز نام لیکن مرچی دمی کے برائیانی بیان کنا گو آئی نام کے رگا ما گناہ نہ سمجھیں یک مردمی تا وعدی کے مردمی گمت پوستی سیٹی چاہے بجان دازے اب خراب بھی لیکن آہی برائیاں بیان کرنے برائیاں ہما وقتا ما بیان کرنے شروع کرنے بندو کی نا اتفاقی و نا چاکی بھی نی مدروہی دنیا ترنشی ہوئی لام بریشیا چوکتا ای وڑی خرابی مردمی ای وڑی خرابی مردمی نی تمام یعنی برائی پر نظرہ کائیں تو مردمانی دیما ظاہر کرنے اور اگر یک مردمی لوٹی کی مردمی کے عیبا ظاہر کنا مردمانی دیما بی عزت بی مردمانی دیما رسوا بی تو آ مردم جنو دی لوگ تو کا اللہ تعالیٰ ہی رسوا کن اور تی لوگ تو کا ہما جاگہا کی عزت لوٹ گئی چمودا چی عزت لوٹ گئی جاگہا چی رسوا بی گیبت یک حرابی چیزی اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ بارے اچھی فرمائیں کہ الغیبت اشد من الزنا الغیبت اشد من الزنا غیبت چھ زنا و بدکاری اچھ انگز سخت ترین صحابہ ہیں جس کو اے اللہ رسول زنا و بدکاریت بلا ہی گناہی بلا ہی ایک جرمی غیبت بھنگا ہے اشیاء چپائیں مستے رکران کریں اللہ رسولہ فرمائیں یکی اگر بدکاری کان بلے پدا اللہ کہہ رہا معافی لوٹی توبہ کان اللہ تعالیٰ آہیے مغفرت کان اللہ تعالیٰ معاف کان لیکن غیبت کنوں کا اللہ تعالیٰ معاف نہ کان ہر وڑا اگر توبہ بکا فریاد بکا معاف نبی ہما وقتیا معافی برو ہما مرد کر رہا معافی بلوٹی وجہ منتی عدم موجودیا ترا ای ڈولا حراب رشتا ای ڈولا تی اے مردمان کے رضائر بکا منا معاف بکا آم مردہ کے معاف کو نہیں تو معاف ہے اگر نا بڑا معاف نہیں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائنی کہ شب معراج نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ ملاقات واسطہ روگائن تو ہمیں درمیانہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم یا قومی دی کہ ایک قوم ناکن آسن ناکنن اور وطی بیما در در کنگایاں ککر رگایاں وطی چہرے گوشتا وطی سینے گوشتا رسی نگایاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے جبریل امین ایچوں نے بد نصیباں کی پریخواری آیا جبریل امین جواب دا اے سردار کائنات محمد الرسول اللہ ایتی ہما امتیاں کی شانہ مردمانی غیبت کتا غیبت وجہ مرچی ہمیں رسوائیاں تی دیما کا کرگ رسے نگایا شان غیبت کتا شان مردمانی عیب ظاہر کتگان ای غیبت خرابی ہمیں ہر وقتا گپ جنے بچھار دمی کی خرابیا بیان مکن جو مبی کے ہمیں غیبت وجہات اللہ تبارک تعالی قرار سزا بدن ہر کے از غیبت زبانہ
باستانی هر که از غیبت و زبانش باستانی آنچنا کس از عقوبات رستانی غیبت زبان چتی گا پابند بکن مردمانی برائیاں خرابیاں بیان مکن کہ غیبتانی بیان کرے گا تی وتی نیکی وتی اجر ثواب تی عملانی رو امام اعظم کہہ رہا طالبی کہے خوشی واجہ ما چیز فلاں جاگا دیوان بیتا مجمع بیتا اور فلاں یا تئی برائی بیان کتگا ترا گشتک فلانی ای اولا خرابی ای چوشی مردمی ای چوشی مردمی ساک ترا مردمانی تو کا خراب رشت واجہ خاموش بھی پروانی پریشان نبی طالبہ گشتا چیا پریشان ہے دیگه ٹیمی بلائیں تالی واجہ گو شر نایا پور کتگی